دلگوش عزیز چہ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ نیمگا چہ۔ ما مرچی ادا اتکیں تربت ءَ چہ تقریباً 54 کلومیٹر دور اے دمگ کہ جاہے کناں دشت کنری۔ ادا یک گونڈوے است انت، نام ئے حارث انت، حارث سن آف نور محمد، کہ آ چہ پیدائشی طور پر آئی ءِ پیشاپ ءِ سوراک بند انت۔ و اے مردماں وتی وس و واک ءِ مطابق ءَ درائیں جدوجہد کتگ انت وتی، بلے گونڈو و علاج انگہ کسے نہ بوتگ۔ و بیا پیش داریں کہ گونڈو ءِ کسے جیڑہ چی آں و مردم چی آں۔ بوشت، بوشت۔ مئے ننکے ہستے، مئے ننو تکلیف ایں، پیدا بوتا، اشی مزنی پیشاپ جاگہ بند ایں۔ اے ننو سک تکلیف ایں، وارت درد کے کار زیادہ بی دپا سک ناک وا۔ انچیں وہدے لاپ گواتگی سک تکلیف بی بزگیں، مارا گنجاش نہ کن۔ اور تی غریبی میں پنڈ تا لوٹتا ما انگو آنکو تا مئے دست ہچ بوگا نہیں۔ ما غریباں بزگاں، پت غریبی۔ ما انگو تتکاں، انگو تتکاں، ننو بزگیں، شما چی بکنے کہ اے ننو مدد کو، مدد تو کمکا بکنے گو۔ اے ننو بزگیں، ننو تکلیفیں، ننو عذابیں، ننو پریشانیں، ننو گواتگی، سجیں شپ واب وت نہ وپسی، ماتا وپسگا نیلی۔ یکے پہ ہدا بکنے، یکے پہ مردمگری بکنے۔ ما بزگیں، مارا ہچ گنجاش نیستیں۔